السلام علیکم دوستو، میں ہاں تساں دا بھرا محمد طاہر۔ تے امید ہے میرے جتنے وی ݙیکھݨ والے بھرا ہیوے سارے ٹھیک ہوسو۔ سارے کولوں پہلے تاں تمام ݙیکھݨ والے بھراویں کوں عید دیاں نو لکھاں مبارکاں تھی ڳیاں۔ تے دوستو، خوشخبری اے وے، جیویں کہ تساں کوں پہلے وی ݙسیا سے کہ عید دے اتے اکرم نظامی چرسی ڈھولے دی فلم آندی پئی ہے۔ جی ہاں دوستو، اڄ دے ݙیہاڑے ریلیز تھیندی پئی ہے۔ اڄ 10 اپریل کوں انشاءاللہ ریلیز تھی ویسے۔ شام کوں 3 بجے توں بعد ہی تساں ضرور ݙیکھسو۔ فلم دا ناں ہے لنگڑا عاشق۔ جی ہاں دوستو، بھرپور کامیڈی توں اے فلم بݨائی ڳئی ہے۔ ہیندے وچ اصلاحی پہلو وی ہے، فیملی فلم ہے، اپݨی فیملی نال ٻہہ تے ݙیکھسو۔ تے دوستو، ہیندے وچ تساݙے تمام پسندیدہ فنکار ہیں فلم وچ پاتے ڳئے ہن، جیندے وچ تساݙے اپݨے پسندیدہ فنکار اکرم نظامی چرسی ڈھولا، ہیندے علاوہ نظامی دا ابا، جی ہاں، تاج گل خان صاحب، او وی فلم وچ موجود ہن، فاخرہ ملک، ہیندے علاوہ شیدا ربڑی، عالیہ بلوچ ہیروئن ہن۔ دوستو، بڑی اچھی فلم بݨائی ڳئی ہے، سپورٹ کریسو فنکاریں کوں، ݙیکھسو ہیں فلم کوں، زیادہ سے زیادہ اپݨے بھراویں تک وی شیئر کریسو، اساݙے ہیں پیغام کوں وی شیئر کریسو، تے ہیں فلم کوں ݙیکھ کرہیں تے اپݨی رائے وی ݙیسو کہ فلم کیویں بݨی ہے، کیونکہ تساݙی رائے جیڑھی ہوندی رہندی ہے، جیڑھی محنت کریندن فنکار، او ݙیہدے رہندن، اوندے نال انہاں دی حوصلہ افزائی تھیندی ہے۔ تے دوستو، ہیں فلم کوں ضرور ݙیکھسو۔ عید دے پہلے ݙیہاڑے اڄ ریلیز تھیندی پئی ہے، 10 اپریل کوں۔ تے ہیندے علاوہ جیڑھا کہ اپݨے بھراویں تک وی شیئر کریسو تے اپݨی سپورٹ ݙیسو۔ اللہ پاک تساں کوں جیندا وسدا رکھے۔ تمام ٹیم واسطے دعا کیتا کرو۔ جے تک اپݨے بھرا طاہر کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔